السلام علیکم سنگر نور ہی ابراہیم علیہ السلام نے قبل منظور کیا ہے پشاور کی پولیس لائن کی چیزیں مطلب دا دی دھماکہ شوی دا جمعات کے نو کو نہ مہربانی کے چھ بد دعا گانے کا وے چلا پک پک کی خیر پیش کی پیش سم مسلمانان چھ ال تکی مطلب دا دی وہ پاچھی وی دکنا اللہ پاک تو وہ او طول اللہ دے اللہ پاک دزلو صبر ور کی دا کور والو لا او چھ کم زخمیان دے اللہ دے ادے اللہ پاک جوڑ کی لٹول مسلمانہ صلاح پاک تو ولسے حد ور کی نو بس مہربانو کے خلپ کو لولا چھ دے لار شہ سید آنندہ واقعہ شوی دلتا پیشاور کی نو بس اللہ دے رحم کی بٹور نہ دعا کانے کبھی چھ کم رشوی دے اللہ پاک تو بس او اللہ پاک تے دا غوی دا کور والو لا دا زلو صبر ور کی بٹور نہ دعا کانے کبھی پیش ہوئے اللہ پاک تے بٹول مسلمانہ نو خل رحم کی منغانن نه ویډیو مې چوکلو کوم سره شیخ کوم سیدا بدواغان کیمیات ساتي سیدا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.